السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجی جوڑ و وش ئے۔ سجیناں چہ ساری ءَ اگاں انگتک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے۔ سجیناں چہ ساری ءَ دو سے روچ غائب بوگ ءَ استا، ما معذرت خواہ شمے چہ۔ طبیعت وش نہ بوتا، ہمے وجہ چہ ویڈیو اپلوڈ نہ کتا۔ تو سنسری ءِ بلیک سوٹ ایشی قیمت ایں 14,000۔ ہمے ہی کنڈیشن ءِ توکا شمارا رسی۔ اور ایشی علاوہ اے بلو رنگ ءِ سوٹ ایں، نیوی بلو کلر ءِ گے۔ 6 بجل ایشی ناپ ایں اور ایشی قیمت ایں 45,000، یعنی صرف 45۔ اور اے تھری پیس سوٹ ایں، پشک شلوار گوشان اور گداں گندگ ئے شما چو پر پر دوتکگاں۔ او دوچی ہم سک صافین آں۔ او اے رنگ ءِ سرا سک جلوہ دیگ ءَ آں۔ او اے گدے پشت ایں، بزاں بیک سائیڈ انت ایں۔ بیک سائیڈ ءَ بھی چو یک پٹی بنتا۔ سک پر پر دوتکا اور نزدیک ءَ چہ بھی شما فوٹو گندگ کت کنے، دوت سک صافین آں۔ اگاں کسی زورگ لوٹی گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے اور انسٹاگرام I D شمارا سجنانا خبریں کہ ڈسکرپشن باکس ءِ توکا موجود ایں۔ اور لتے روچ ساری ءَ یکے منا کمنٹ کتگا کہ ما چادرانی کچھ ڈیزائن شیئر بکنی، تو چادر جو نوکی بہائی موجود آں، آمی دوئیں سئیں چادر آں جو یکیں ڈیزائن توکا موجود آں، پمیشا شینی سے ایک الگ سے ویڈیو ما نہ بنائے، تو شنا مرچی کی ویڈیو توکا اوریا ہی شیئر کنگا۔ اے سوٹیں بانک کریمہ سک صاف دوتکا، سک خوبصورت دوتکا اور ای ہم نیوی بلو کلر سرا ایں۔ دوچانی بچارے نزدیک ءَ چہ سک شوقیں دوچاں اور 6 بچل ایشی ناپ ایں۔ پٹی سادیں جالر آں، دامن بھی سادیں جالر آں، ہمے وجہ چہ قیمت کم ایں، 46,000، لیکن 46,000 باز شر ایں۔ ایشی علاوہ باز شر شر دوچاں، لیکن آئی ساری اگاں انگتک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز، پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی محبت ایں۔ ایشی بعد سے پڑی والیں سوٹیں گوں بہارو ءَ اور گوں نوکیں پٹ و دامن ءَ۔ اے سوٹ ءِ قیمت ایں 66,000، یعنی 67,000، جو کہ باز مناسب ایں اے سوٹ ءِ واسطہ، اے دوچ ءِ واسطہ۔ اور اے ہم بانک کریمہ ایں گوں نوکیں پٹ و دامن ءَ، لیکن ایشی کہ اے دوچی گد یک رندا گورا کتگیں ءَ۔ سکا پر پر دوتکا، پٹ و دامن نوکین انت ایں۔ او ایشی قیمت 85,000 ایں۔ اور دوچگر باز ایمانداری سرا گوشتا کہ گوشانی ٹکی مانا پورا پریں، بلے ہمشی کہ یک دفعہ استعمال کتا، یوز کتا۔ گوشانی اصلی چار مومیگیں و گوشانا ٹکی مانی و گدے جند بزاں اصلی مکھنی اور گدے دوچ سجگ دستیگا، بزاں اے ٹو زیڈ مکمل دستے دوچاں، زے و چکن چیز سجیں دستیگا۔ جیگے توکا اے وڑا دوتکا اور شما نزدیک چہ گندگ کت کنے کہ دوچی ہم سک صافینا و آستوکی چو پر پر دوتکگا۔ اے بالکل ہما پیم دوتکا کہ لتے روچ ساری 1,18,000 ءِ سوٹ اتکگا، لیکن ایشی کہ یک دفعہ استعمال کتا، ہمے وجہ چہ ایشی قیمت 85,000 ایں۔ و ایشی علاوہ اے سوٹیں، ایشی قیمت 58,000 گوشگیں، بلکہ کمو کمترے کننتے، تھری پیس سوٹیں۔ گوشانی اصلی چار مومی۔ اور ایشی علاوہ اے سوٹیں، اے سوٹ استعمال کتگنی، ہمے وجہ چہ ایشی قیمت کم ایں، صرف 15,000 شمارا رسگیں۔ اے جمو رنگے سوٹیں، ایشی قیمت ایں 48,000 اور اے 6 بچلیں، کانٹو کزی مشین نیگنتیں۔ مرچی بس ہمیچو، باندا ملیں یک نوکی ویڈیو گما۔ Thanks for watching. Keep supporting. اللہ حافظ۔